يا ربي راني كارهة حياتي، علاهم يديرولي كيما هاك، دايما وحيدة، كلش نديره وحيدة، كاني كنت كيما هادوك المتنمرات عندهم صحاباتهم، يا ربي غير انا اللي وحدي في الجامعة. داميش صاير انا كملنا مع هذيك البنت، صاي خليناها تكره الجامعة واللي فيها. يا ربي اني نقول لك معاك حق، كان تجي وحدة جديدة نديروه لها اكثر من هذيك باش تعرف مقامها. على بالك والله شادني هذيك البلاصة في خاطري ندخلها. راك مهبول في راسك، كان يشوفك المدير تعرف كي غادي يديرلك. والله ما نكذب عليك يا عامر، انا ثاني في خاطري ندخلها، بصح شفت المدير كي كان غادي يدير لنا déjà مدرق المفتاح في بلاصة مكاش اللي غادي يلقاه. يا ربي هذه هي الجامعة، بغا غير نعرف شو صرا لماما. على بالي كل البلايص في الجامعة، نعرف هاد الجامعة حبة حبة. كي يقولوا لي نرشدوك اي انا نكون عارفة الجامعة، شنو نقول لهم؟ اوف ماما انا رحتي وخليتيني، انا متحقياتك بزاف. يو ما وين راكي رايحة باش راكي لابسة وكلش؟ يو لا ما نطي. واه ماما نط. وليتي تخرجي من مورايا. لا بنتي ما نخرج من موراك ولا حتى حيا. جا المدير عيط لنا قلنا عندنا خدمة فري كبيرة، ما بغيتش نطولها عليه. اي صحة كنت غادي تخبريني ماما normal. اي صحة ماما، بسلامة. بسلامة بنتي، غير دركا اقعدي وحدك ما غاديش نطولها عليك. يا ربي باغي نعرف ماما انتي رحتي وخليتيني، ولا المدير شدك على خاطرش من داك النهار ما عاودتش جيتي ولا حتى طليتي عليا. بصح اليوم انا جيت باش نعرف شو صرا لماما، على خاطرش اخر يوم ليها كان في الجامعة هادي. الحمد لله باللي دخلت لها. ماشي هذيك وحدة جديدة من هي، خليني نروح نتعرف عليها بالك تولي صاحبتي، نروح عندها. سلام كي راكي؟ لاباس وانتي غاية؟ الحمد لله. بغيت نقول لك معليش نكون معاك. كيفاش زعما تكوني معايا؟ انا مصدر تنمر عند هادوك الشيرات، بغيت تكون عندي صاحبة تدافع عليا، على الاقل نزيد ثقتي بنفسي. من درك بدا التنمر يا ودي ما تعرفيهمش. المهم ما تخافيش، غادي نكون صاحبتك ونوقف معاك في كاع الاحوال ونشجعك ونزيد ثقتك بنفسك. يوه والله ماني مأمنة، انتي اول صاحبة ليا، والله ماني مأمنة. صحيت الله يحفظك ليا. صاي صاي بالسياس. لميس شوفي مالك مع من راح توقف. وشنو مع من؟ وحدة جديدة. معاك حق هنايا مرام، أكيد تخمم في اللي نخمم فيه. طبعا دعوتنا استجابت. شوفي هاد البنت راه تبان واعرة شوية، تبان عندها ثقة في نفسها، بصح كاع كي معاك نعرف كي غادي نتعامل معاها. باش نبداو قيساش بعدا ما تحمسيش كاع هكاك، قبل نعرفوها وين غادي تروح تقرا وين غادي تروح تجي. صح كيما غادي تكون الحاجة سهلة بزاف، نكرهو لها الجميعة كيما كرهناها لهاديك. نروحو نرسمو لها الوجه اللطيف تاعنا. صح علاه ما خبرتيناش بلي جات وحده جديدة؟ ها شكون هنا؟ ماشي قلتولي بلي كملتو معايا؟ واصلا شنو جابكم عندي؟ لا السلام، بغينا غير نسلمو على صاحبتنا الجديدة. شكون هي؟ انتي يا الشابة. وبغيت نقولك بلي ملاك دارتنا واحد القوالب زعما ما يتمشوش مع بعض. ملاك؟ لا ما تصدقيهمش، باه غير فركتو بيناتنا. هادو هما المتنمرات اللي قلت لك عليهم. تشكي عليا دوك تشوفي اش غادي يصرالك. ايه حقا ما قلتلناش سمي. انا سموني لما. وشحال اسمك كي شباب. المهم لما درك انا رايحة انا ومرام باش نروح نشوف المحاضرات اللي هم علينا. نشوفك الخطرة الجاية ان شاء الله. يما والله ما تسالي عليهم. تعرفي شي داروا فيا؟ انا تاني نهار اللي دخلت داروا لي كيما هاك، قعدوا يرسموا لي الوجه الشباب عليهم، من موراها نقلبوا عليا غير بشوي حتى كي ردوا لي حياتي جحيم، كرهت حياتي منهم. صاي مالك ما تخافيش، انا غادي ندافع عليك وغادي نزيد ثقتك بنفسك ونشجعك، ما تخافيش، ما تعيش راسك. والله ما عرفت شنو نقول لك، صحيتي بزاف، الله يحفظك ليا. المهم ما حكيتينيش كاع على ليكم، خبريني كاش حاجة. شوفي بيا غادي نقول لك غير المهم، كاين واحد الغرفة المدير ما يخليناش ندخلو فيها منعا باتا، ومفتاحها ما كاش كاع اللي يعرف وين راه حاطه، يقول زعما بلي فيها الصوالح اللي اصلا ما تشوفوهمش. مثير للشكوك. المهم راني شديتك بزاف، روحي عند المدير وقولي له بلاكي هنا ويعطيك الرمز تاعك، يعني رقم الغرفة تاعك. يا ربي غير نطيحوا مع بعض. لا ما راكي معايا؟ ايه راني معاك ما تخافيش. خلاص راني رايحة عند المدير. كي دارت عرفت بلاصة المدير؟ لما بين عليها بلا ندرق حاجة عليا. يا ربي شو واحد الغباء لاني فيه، دخلت المكتب المدير وهي شافتني حتى ما تقصيتهاش وين. خليني نتمشى برك. مدير انا الطالبة الجديدة تاع الجامعة. ايه طالبة جديدة، غير بغيت نخبرك بوجودي وثاني تقولي رقم الغرفة تاعي. ها هدي اسيا؟ كيفاش هدي اسيا؟ هدي مستحيلة. ايه رقم الغرفة تاعك؟ بالك هدي بنتها. الغرفة تاعك رقم 4 مع مالك، وتاني ممنوع دخول هذيك الغرفة. صح غير بغيت نقول لك بسلامة. مالاني غلط بلي تشبه لها، مانيش مطمئنة على هاد البنت. ليه تقلق كاع هكا كي شافني؟ غريبة بزاف، نحس بلي مورا حاجة كبيرة. هذه هي الغرفة الممنوعة، مزيان لي chambre تاعي حداها، خاصني غير نحوس على المفتاح. اليوم كي غادي يهبط الليل غادي نروح نحوس عليه، يغلي في اقرب وقت نعرف حقيقة ماما وعلاه راحت وخلتني. يلا خليني ندخل، بغي ما نكونش غلط. مالك طحنا مع بعض في الشومبرة. ها لا ما طحتي معايا؟ والله ماني مأمنة، الله يحفظك ليا، والحمد لله اللي طحنا مع بعض. تعرفي شي غادي نديرو مغامرات مع بعض، والله ما غادي تكرهي يا مالك. الحمد لله اللي طحت معاك برك. صاي كيما هكا هبط لي نقدر نروح نحوس في الجامعة حبة حبة باش نلقى المفتاح اللي قلي نعرف شو كاين في هذيك الغرفة. بسيت باش ممكن حتى حد ما يسمعني، حتى ملاك ما تنوضش، ملاك حتى هي ما تعرف والو، اللي غادي نتمشى بالسياس. يا ربي صاي خدت عليها، دركا غادي نخرج من الشومبرة. اوف يا ربي حوس في كاع الجامعة ما لقيتش، خصني غير سكن طلاب دركا نحوس فيه. مستحيل يكون حاط في الغرف، لازم يكون حاطها يا اما في المكتبة يا اما في منطقة التسجيل. خلوني نهود، خليني دركا نقلع الكتوبة بالك يكون موراهم. مكانش، بس غادي نفتح البلاصة كان هاي. ماشي هذا المفتاح؟ واه هو، مانيش غالطة.